السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا میزبان طیب علی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو تھل وی۔ ناظرین، تہاݙی خدمت وچ پیش کرݨ واسطے ہک نویں ویڈیو تے ہک نویں کنٹینٹ دے نال دوبارہ حاضر تھئے ہیں۔ اگر ویڈیو پسند آوے تاں لائک کریسو، اگر زیادہ پسند آوے تاں سبسکرائب ضرور کریسو۔ ویڈیو کجھ اس طرح دی ہے کہ اساں ہک نویں گݙی گھنݨ دا سوچیندے پئے ہیں تے اگر کہیں بھائی کنے اویلیبل ہے تاں ضرور ݙسیسن، کمنٹ ضرور ݙسیسن۔ ساکوں ایں ٹائم ضرورت ہے کہ اپ لائٹ فورڈ ریوو ساکوں چاہیدا ہے 2022 ماڈل تے جیڑھا گول گرل اچ ہے، اگر کہیں بھائی کنے اویلیبل ہے تاں ضرور ݙسیسی۔ اساں وی ایݙے اوݙے فون کر کے پتہ کریندے بیٹھے ہیں تے ہک بھائی کنے ہئی ریوو، او ہئی 20 ماڈل تے او وک ڳئے۔ کیونکہ اساں سمجھے بھئی اوندے کنے ہوسی، اساں گھن سڳدے ہیں تے لیکن او فار سیل تھی چکا ہے۔ اس وجہ توں ہݨ انٹرنیٹ تے وی ݙیہدے بیٹھے ہیں، ایݙے اوݙے دوست احباب سارے کوں فون کریندے بیٹھے ہیں، اگر کہیں کنے بھئی ہووے تاں ضرور ݙسیسو۔ تے اگر تہاݙے کنے ہے، تہاݙے دوستاں کنے ہے تے ضرور ݙسیسو۔ تے پیسے نقد ہوسن انشاءاللہ۔ تے تہاکوں ݙکھیندے ہیں کہ میں انٹرنیٹ تے وی کافی کوشش کیتی ہے چیک کرݨ دی، بلیک رنگ اچ ہن پئے، لیکن ساکوں کلر چاہیدا ہے وائٹ کلر اچ۔ وائٹ کلر the فائدہ اے ہے کہ صاف جلدی تھیندے، جیڑھا بلیک کلر ہے او بڑی مشکل نال صاف تھیندے تے بڑا صاف کرݨ اچ ذلیل کریندے۔ تھوڑی دیر بعد صاف کر کے ونڄو، ولا واپس آ اونویں۔ تے بہرحال کہیں کنے ہووے تاں اویلیبل ضرور ݙسیسو، کیونکہ ساکوں فوراً چاہیدا ہے۔ تے تہاکوں ݙکھیندے، انٹرنیٹ تے وی میں کافی کوشش کیتی ہے، ملتان اچ صرف اونلی بلیک کلر اچ اویلیبل ہے، بہرحال وائٹ کلر اچ کوئی نہیں۔ وائٹ کلر the فائدہ اے ہے صاف جلدی تھیندا ہے، اس وجہ توں ریوو 2022 ماڈل وائٹ کلر اچ تے گول گرل اچ۔ اگر کہیں کنے اویلیبل ہے ضرور ݙسیسو، نقد پیسے سب کجھ نقد ملسی تہاکوں۔ تے ڄلدے ہیں تہاکوں موبائل دی سکرین تے، اتھاں تہاکوں وزٹ کرویندے ہیں کہ اتھاں ہی میکوں نہیں ملا، میں چیک کیتا گوگل تے، OLX دی ویب سائٹ تے، اتھاں بلیک کلر اچ اویلیبل ہے لیکن وائٹ اچ کوئی نہیں۔ وائٹ اچ اگر ہووے ہا تاں انشاءاللہ ضرور۔ تے اگر اے میں ہالی تہاکوں اپݨا مشورہ ݙسیندا بیٹھاں کہ گھنݨ دا سوچیندے پئے، اگر گھنݨ ویسوں اوندا پورا ولاگ ہوسی، پوری تفصیل ہوسی، کیویں گھدا، کیویں ہاں جی، اے وہ سارا کجھ تہاکوں ضرور ݙسیسوں۔ تے ویڈیو پسند آوے تاں لائک کریسو تے دوستاں نال شیئر کریسو، کمنٹ کریسو۔ ڄلدے ہیں موبائل دی سکرین تے، موبائل نہ، موبائل دی سکرین تے۔ تے ڄلدے ہیں گوگل کھلینے ہیں، گوگل تے سرچ کرینے ہیں، گوگل تے اوپن تھی ونڄے، نیٹ تھوڑا سلو ہے اس وجہ توں۔ اوپن تھی ڳئے، Revo price in Multan, for sale in Multan. Black colour اچ کافی ہن، لیکن ساکوں وائٹ کلر اچ چاہیدا ہے۔ Toyota Hilux Revo for sale in Multan, پہلی ویب سائٹ اوپن کریسوں۔ تے نیٹ سلو ہوݨ دی وجہ توں تھوڑی لوڈنگ اچ مسئلہ آندا پیا۔ انشاءاللہ آ ویسی ہݨے۔ اوپن تھیندی پئی ہے، اوپن تھیندی پئی ہے۔ اے آ ڳئے۔ ݙیہدے پئے Toyota Hilux Revo G 2.8 car for sale 2015 ہے، لیکن 15 ماڈل نہیں چاہیدا، 2022 ماڈل گول گرل اچ چاہیدا۔ تلے ݙیہدے پئے وے 21 ماڈل کھڑے، 1200 کلومیٹر۔ اے پراݨا ماڈل ہے، گول گرل اچ کائنی، اس وجہ توں اے ساکوں نہیں چاہیدا۔ تلوں کھڑے 45 لکھ، 48 لکھ، 81 لکھ، لیکن گول گرل اچ کھڑا ہے، لیکن بلیک کلر اچ، ساکوں بلیک کلر اچ نہیں چاہیدا، ساکوں چاہیدا ہے وائٹ کلر اچ۔ ݙیہدے پئے وے بالکل نیو کنڈیشن ہے، بالکل 0 کلومیٹر ڈرائیو ہے۔ ہے بلیک کلر اچ، بلیک کلر اچ نہیں چاہیدا، وائٹ کلر اچ اویلیبل ہووے تاں ضرور ݙسیسو، کمنٹ ضرور ݙسیسو، پیسے نقد ہوسن انشاءاللہ۔ ݙیہدے پئے وے تلے ویندے پئے ہیں، سارے بلیک ہن تے بھئی پراݨی گرل اچ ہن، نیو گرل اچ اویلیبل کوئی نہیں، اگر اویلیبل ہوون تاں ݙسیسو، رابطہ کریسو۔ ݙیہدے پئے تساں بلیک تے اولڈ ماڈل ہے، تلے ہک کھڑا ہئی وائٹ کلر نیو گرل اچ کھڑا ہے، 80.80 لکھ دا۔ اے ہے اویلیبل ہے صحیح، لیکن 1 کلومیٹر چلا، 21 کلومیٹر۔ ساکوں نیو چاہیدا ہے، 0 کلومیٹر۔ تلے ہن صحیح، لیکن پراݨے ماڈل ہن، اولڈ ہن۔ ݙیکھو، بلیک کلر اچ کھڑا ہے، نیو گرل اچ، 81، 75 لکھ دا۔ تے اے ہے اوندے بلیک کلر اچ، بلیک کلر دا ساکوں فائدہ کائنی۔ تے ناظرین، ݙیکھ سڳدے وے، اویلیبل کوئی نہیں۔ اگر ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، اگر زیادہ پسند آئی ہووے سبسکرائب ضرور کریسو۔ اگر کہیں بھائی کنے اویلیبل ہے، کمنٹ ضرور ݙسیسو، تو انشاءاللہ پیسے تہاکوں نقد ملسن۔ کہیں قسم دا شکوہ شکایت ہووے تاں کمنٹ ضرور ݙسیسو۔ باقی تب تک۔